کوئٹہ ضلع انتظامیہ رمضان المبارک نیام ءَ سے جاہاں ارزان بازار جنگ ءِ فیصلہ کتگ۔ مین ارزانی بازار جوائنٹ روڈ جنگ ءَ بیتے۔ ضلع انتظامیہ بیف، مٹن، شکر، آرت و شیر ءِ نہاداں تعین کتگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ لیفٹیننٹ آر سعد بن اسد ءِ سروکی ءَ رمضان المبارک ءَ ارزان بازار برجم دارگ و ورد و وراک ءِ نہادانی تعین کنگ ءِ بابت ءَ دیوان برجم دارگ بیتگ۔ کوئٹہ ضلع انتظامیہ رمضان المبارک نیام ءَ سے جاہاں ارزان بازار جنگ ءِ فیصلہ کتگ۔ مین ارزانی بازار جوائنٹ روڈ جنگ ءَ بیتے۔ ضلع انتظامیہ بیف، مٹن، شکر، آرت و شیر ءِ نہاداں تعین کتگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ لیفٹیننٹ آر سعد بن اسد ءِ سروکی ءَ رمضان المبارک ءَ ارزان بازار برجم دارگ و ورد و وراک ءِ نہادانی تعین کنگ ءِ بابت ءَ دیوان برجم دارگ بیتگ۔